Salam alaikum. Marhaba bikoum fad la nouvelle vidéo concernant le cours des suites numériques. Mazayim stamrin fle parti diel had le cours. Bnisba lioum, inshallah, gadi ndkhlo une nouvelle section. Had la section, gadi tkoun khassa bles opérations sur les limites. Had la section, inshallah, gadi nchoufou le produit d'une switch bornée par une switch tendant vers 0. Alors, la proposition de la partie est la suivante. Le produit d'une switch bornée par une switch qui tend vers 0 est une switch qui tend vers 0. Le produit d'une switch bornée par une switch tendant vers 0 est une switch qui tend vers 0. Donc, la démonstration. Très bien. Donc, avant de démontrer, la première des choses, il y a la pointe. Donc, on va essayer de traduire donc l'expression, la proposition, donc de l'assertion, on va la traduire en une expression formelle. Je vais vous démontrer. Donc, c'est-à-dire, donc, le produit d'une suite bornée. Donc, tout d'abord, on doit considérer une switch. La première switch. Alors, soit UN, une switch bornée. Et, donc, deuxième hypothèse, VN. En attendant une autre switch, par exemple VN, elle a la switch qui tend vers 0. Alors, VN. Est une switch, soit une switch bornée, FVN, une switch qui tend vers 0. Alors, ce qui est demandé, c'est de montrer que le produit dialogue, c'est-à-dire que UN fois VN qu'attendait vers 0. Très bien. Alors, d'abord, la démonstration. Donc, on a deux hypothèses. Le fait que UN borné ou que VN est une switch qui tendait vers 0. Donc, UN fois VN tend vers 0. Donc, ce qui est demandé, donc, le fait que UN fois VN tend vers 0. Donc, on va exprimer en fonction de la définition. Alors, pour la démontrer, il suffit de montrer que pour tout epsilon strictement positif, qu'il y a le 1, 0, quel que soit n, alors, à partir du rang 1, 0, la suite, il y a un fois vn. Donc, la valeur absolue de un fois vn moins la limite. La limite, c'est 0. Il n'y reste pas un fois vn. C'est-à-dire la valeur absolue de un fois vn reste inférieure ou égale à epsilon. Donc, le résultat demandé, il suffit d'analyser l'assertion que nous avons écrite. Très bien. Donc, d'abord, exploiter les hypothèses qu'il y a. ممتاز. اذا انا اول حاجه وركزوا معايا انا هاد لا كيسيون اللي كتشوفوا فيها دابا دونك هي اونكادريوها باش يبقى عيننا عليها دونك غنحاول نبينو هادشي اذا بان وتركيزنا على هادشي ممتاز. الوغ دابا انا باش نبينها غنستعمل شنو ليدي او لا ديمارش ما غاديش نبين هاد اون مانيير ديريكت مي غنحاول نديفلوبي هاد لا كيسيون هاد لا كيسيون غنحاول نديفلوبيها ستادير لو ريزولتا دوموندي لي جيتي لا كيسيون لو ريزولتا سان كيسيون غنحاول نديفلوبيها اون اكسبلواتون لي زيبوتيز حتى غنوصل انا وياكم لواحد واحد ليطاب لي بامكاني نبينها.
ملي غنوصل لهذيك ليطاب اللي انا بالمقدور ديالي انني نبينها، دونك غنعاود نستعمل ثاني اونكور اون فوا طريق حاجه باش غنبينوها، غنبينوها بطبيعه الحال رقم لي زيبوتيز وبيان سور اون اوتيليزون لي ريزولتا دو كور. دونك ملي غنوصل انا وياكم ابخي لو ديفلوبمون ديال لا كيستيون دوموندي او بيان لو ريزولتا دوموندي ابخي لو ديفلوبمون ديالو، ملي غنوصل انكم ليطاب صافي اللي بان لينا ان نقدروا نبينوها، دونك الساعه ديك الساعه ستوب اون فا ساريتي وغادي نبينو هذيك ليطاب الفينال في لو ديفلوبمون، ومنها غنرجعوا بالله وغنطالبوا حتى نوصلوا للريزلت دوموندي. وكنظن اني اسمح لي استعملت معكم، ماشي كنظن مؤكد هذا الاسلوب راه استعملت معكم مسبقا على الاقل غنكون استعملها شي مره او اكثر من ذلك. اذا اول ايبوتيز غان اكسبلواتي بور ديفلوبي سو ريزلت هو لو فيت كو يو ان اي بورني. دونك اون ا يو ان اي بورني donc le fait c'est que un est borné, donc on va la traduire en utilisant la définition d'une suite bornée. Alors il existe le réel n strictement positif tel que pour tout n appartenant à n, la valeur absolue de un est inférieure ou égale grand n. L'ishara qui a une autre définition bien sûr à arfina normalement ديال اون سويتش بورني بحيث ان يو ان كتكون كونتري اونتر دو ريال بيتي تان اي اي غران تان كيل كو سوا ان اباسيونون ان. دونك هاد لي ديفينيسيون بجوج صحاح، غير هو ان الانسب ليا هما بجوج صحاح وبجوج يعني بجوج خدامين، غير هو الانسب ليا هو انني نستعمل لا ديفينيسيون الاولى هي اللي خدامه ليا في هاد لوك. هاد الثانيه راه خدمنا بها مسبقا، ولكن في هاد الحاله الانسب ليا انني نخدم دابا بهاد لا ديفينيسيون انتم كيف ما غتشوفوا بعد قليل. ممتاز، دابا اجي نوريكم هاد غنستعملو هاد ليبوتيز او هاد لا تخادكسيون اللي تخادميناها ديال لو فيسكو ان بورني غنستعملوها باش نديفلوبي انا وياكم لو غوزيطا اللي اونكادري بالكحل. لاحظوا معايا، دونك انا وياكم باغي نوصل لو فيسكو لا فالور ابسون دو يو ان و في ان اي انفيريو او ايغال ايبسيلون ا بارتيغ دان سيغتان رون. انا شنو عندي دابا الى حدود الساعة ونتبلوطون ليبوتيز ديال لو فيسكو ان بورني لقينا ان لا فالور ابسولو دو يو ان اي انفيريو ايغال ا ان. انا عرفتي شنو باغي، باغي نوصل لو تيرم ديال لا فالور ابسولو دو يو ان فوا في ان، بمعنى هاد لينيغاليتي اللي عندي هنا شنو خاصها باش نوصل لا فالور ابسولو دو يو ان فوا في ان، يسوفي انني نضربها فاش في لا فالور ابسولو دو في ان. دونك اش غيولي عندي، دونك غيولي عندي اكزيست واحد لو ان ستريكتومون بوزيتيف كيلكو سوا ان. المهم هادي ماشي مشكل ما كتبناهاش، ماشي مشكل انا كنديفلوبي دابا. ملي غنضرب في لي دو كوتي غتولي لا فالور ابسول دو يو ان فوا لا فالور ابسول دو في ان، يعني هي لا فالور ابسول دو يو ان فوا في ان انفيريور او ايغال ام فوا لا فالور ابسول دو في ان. نضرب لي دو كوتي في الميتر للاشاره لو تيرم اللي ضربنا فيه اللي هو لا فالور ابسول دو في ان سيت ان كي بوزيتيف، مادام هو بوزيتيف دونك لوردر ما غاديش يتبدل. تخي بيان، لاحظوا معايا دابا انا شنو باغي، باغي نوصل لكم ان لا فالور ابسول دو يو ان فوا في ان اي انفيريور او ايغال ايبسيلون. شو بينا الى حدود الساعه، بينا الى حدود الساعه ان لا فالور ابسول دو يو ان فوا في ان اي انفيريور او ايغال الام فوا لا فالور ابسول دو في ان. اذا باش نوصل انيكم الغوزيطا الفوقاني يكفي انني نبين ان هاد لو تيرم هذا اللي هو ام فوا لا فالور ابسول دو في ان انفيريور او ايغال ايبسيلون. الى بينت هذا انفيريور او ايغال ايبسيلون ولا فالور ابسول دو يو ان فوا في ان انفيريور لهذا الوسطاني، دونك باغ ترانزيتيفيتي غتكون la valeur absolue de u en fois vn inférieure ou égale epsilon. Tu vois, donc hada hiya la démarche. Et donc on va traduire encore une fois la question li عندنا الفوق. Et là je vais dire pour montrer hadchi li عندنا hada on va vous le faire on essaie de démontrer mais لحد الان on est les états l'étape du développement. Donc il suffit de montrer que quel que soit epsilon strictement positif, il existe soit le n0 appartient à n, quel que soit n appartient à n. Et donc, comme on a là la partie, alors pour n supérieur ou égal à n0, m fois la valeur absolue de vn est inférieure ou égale à epsilon. Nous allons développer ça. Alors, on va regarder la valeur absolue de vn. Donc il suffit de montrer que quel que soit le chiffre,
il existe وحدها a partir duquel اذا نضربو في الانفيرس ديال m m راه strictement positif دونك ماشي مشكله قسم عليه دونك غتولي la valeur absolue de vn est inférieure ou égale à epsilon sur grand m ou de plus m راه positif دونك الوضع ما غاديش يتبدل اذا ممتاز دابا شنو وصلت انا وياكم غنعاود نكتب هذا الشيء باش انا هذه السيفي دو مونطري باش تبان لكم الصوره اوضح كلكو سوا ايبسيلون سيت مو بوزيتيف اللي اكزيست واحد لوغون ان زيرو كلكو سوا ان اون هذا الشيء الوغ اذا ركزوا معايا باش نبين انا وياكم لو ريزولتا دو موند اللي اونكادري بحال الفوق الوغ بعد ابخي لو ديفلوبمون في وصلنا اننا يكفي عفوا وصلنا ابخي لو ديفلوبمون انه يسوفي دو مونطري que pour tout epsilon strictement positif, il existe واحد le rang, ماشي مشكلة n0 اسمي a rang ici, à partir duquel la valeur absolue de vn est inférieure ou égale à epsilon sur m. إذن لبينت هادشي لبينت هاد ليطاب هادي صافي كيسيون تخرج ديك الساعة يكفي أننا غادي نرجع للور أو هاد ليطاب إي فيريفي ميمسيو كيفاش تفيريفي باش عرفتي راه فيريفي اللي كي فيريفي لنا هاد ليطاب سي لا كونفيرجونس ديال في ان فيغ زيرو ليبوتيز تانية لحد الان اللي باقي ما استعملناش هادي هاد ليبوتيز في ان اون سويت كي طون فيغ زيرو كيفاش مسيو باقي ما وضحتش فيه الصورة كتر لاحظ معايا نترجمو هاد ليبوتيز هادي دونك حنا عندنا في ان اون سويت كي طون فيغ زيرو دونك هادشي اش كيعني دونك كي ترتب عليه بمعنى ان او تو ايبسيلون هنا غندير ايبسيلون بريم هي راه ماشي مشكل درت لو ميم ايبسيلون راه ماشي مشكل ولكن كنفضل ندير ايبسيلون بريم و ان اوتر رمز اخر على قبل باش نشرح لكم واحد الحاجه بعد قليل او تو ايبسيلون بريم اي اكزيست واحد لو رون اللي بغى هاد لو رون كيلكونك ماشي مشكل باسي نسميو ان ا باريزومبل كيلكو سوا ان ابارتونون ان الوغ إذا كان عندي n superior alors à partir du rang n1 la valeur absolue de vn moins la limite liée à 0 c'est-à-dire donc par la valeur absolue de vn est inférieure ou égale à epsilon prime voici où on résume la valeur puisque vn on a une hypothèse tend vers 0 donc qui est rétabli on a il a dit a epsilon prime strictement positif دونك عندك هاد لابليكاسيون عندك كلين واحد لوغو ا بارتيغ دوكيل لا فالور ابسولو دو في ان صغر من هذاك لو ايبسيلون بريم اللي قلنا حنا هو ستريكتومون بوزيتيف اذا كيف ما خديتي كيف ما خديتي غادي تلقى كاين واحد لوغو ا بارتيغ دوكيل هاد لينيغاليتي هادي متحققه اذا دابا شو علاقه هادشي بالشيء اللي قلت لكم شويه دابا يكفي انني ناخذ ايبسيلون بريم هو هاد لو ايبسيلون سور ان إذن دابخي هاد لا ديفينيسيون هادي إل إكزيست واحد لو رون إن إن سمي اللي بغيتي حنا قلت لك إن زاو إن ما تسلفكمش سمي اللي بغيتي إذن ملي غناخد أنا إبسيلون بريم هو إبسيلون سيغ إم وللإشارة إبسيلون سيغ إم راه إستريكتومون بوزيتيف باسكو إبسيلون إستريكتومون بوزيتيف و إم دو ميم دونك إل دابخي هاد الشيء اللي قلناه شوية دابا ديال لا ديفينيسيون اللي ترجمنا بها لا كونفيرجونس دو في إم فيغ زيرو كاين واحد لو رون n1 ولا n0 à partir duquel la valeur absolue de vn va se concentrer dans le epsilon prime اللي هو epsilon sur n الى لاحظتوا اللي جوستيفيا هاد ليطاب اللي وصلت لها انا وياكم الاخرى في الديفلوبمون هو لو فيت كو vn اي طون فيغ 0 اذا دابا علاش غتبدا لا ريداكسيون ديالنا مزيان دابا سالينا من الديفلوبمون وجوستيفينا دابا دونك غنبداو نريديجيو بحال باغي نريديجيو اون في مثلا ان كونترول ولا صبوره ولا المهم دونك اش غادي نقول اسيدي الو سوا ايبسيلون بريم عفوا دونك هنا باش غادي يجيو بيان شي مزيان بلاتي بلاتي لا حيت غادي نخدمو بان دونك غنعاود نكتب ليكم هذاك لو فيت كو يو ان اي بورني بفوق دونك اون ا يو ان et borné. Donc, il existe واحد le n strictement positif, tel que, quel que soit n, appartenant n,
un, la valeur absolue de un est inférieure ou égale à n. Montez. Donc déjà, je considère epsilon, soit epsilon strictement positif. Alors, on a le epsilon je dis de libérer un chiffre de l'arrière, ou c'est epsilon sur n. Alors, on a epsilon sur m, هذا هو اللي باغي نخدموا به في الايبسيلون ديال vn. ركزوا معايا كيف ما كنت كنشرح لكم شويه دابا. دابا حنا ما جيتكمش كان ريدي جي مباشره دابا صافي فهمتوا البرينسيپ. اذا on a epsilon sur m est strictement positif ياك. الوغ اذا هذا هو الايبسيلون ديالنا اللي باغي نخدموا به vn. الوغ puisque la suite vn tend vers 0, donc déjà je vais faire le petit balèche et epsilon sur m est strictement positif, donc il existe 1 euro n0 appartenant à n, quel que soit n appartient à n. Alors à partir du rang n0 on a la valeur absolue de vn, je pense que c'est le epsilon qui est epsilon sur n. ممتاز. اذا دابا عرفتي شنو غادي نديرو. دابا غنبداو راجعين باللور, غنبقاو راجعين باللور حتى نوصل انا وياكم. شوف خصني نوصل, شوف خصني نوصل انا وياكم كو كيلكو سوا ايبسيلون, حتى انا احسن خلينا ايبسيلون في البدايه سوا ايبسيلون. دونك هي هاد كيلكو سوا ايبسيلون اللي اكزيست لوغون. لوغون كاين راه هو ان زيرو, دونك راه كيدير خصني نوصل انا وياكم. الوغ بوغ ان سوبيريور على ان زيرو خصني نوصل ان لا فالور دو اي ان فور في ان انفيريور او ايكال ايبسيلون. يبقى مركزين معايا الله يبارككم. دونك سيدي اذا اش غادي ندير انا هاد الام هذا ما خصهاش يبقى لي هنا, دونك غنضرب في لي دو كوتي في ام, دونك غيولي عندي هادشي ان اكزيست اها فونتيس. دونك ام فوا فالور ابسولي دو في ان غتكون انفيريور او ايكال ايبسيلون فونتيس. او حنا شنو كنا قلنا قبيله, الوغ حنا لا فالور ابسولي دو ان حيت ما خصهاش يبقى عندي انا ام فوا لا فالور ابسولي دو ان, خصها تكون بلاصتها لا فالور ابسولي دو ان فوا في ان. الوغ غادي نجيبها من لو فات كو لا فالور ابسول دو يو ان راه صغر من ان, يعني ان راه بورن قلناها الفوق. دونك هذا اش غيترتب عليها, غنضربو لا فالور ابسول دو في ان في لي دو كوتي غتكون لي فالور ابسول دو يو ان فوا في ان اي انفيريور او ايكال الان ولا فالور ابسول دو في ان. اذا هاد لو تيرم هذا هو هذا. وشنو لقينا دابا ان هاد لو تيرم راه كبر من لا فالور ابسول دو يو ان فوا في ان. اذا لا فالور ابسول دو ان فور في ان هي صغر من هذا غتكون صغر من ايبسيلون ا بارتيغ دو رون ان زيرو. دونك الى اكزيست واحد ان زيرو انا عاود نكتب هذا الشيء كيلكو سوا ان ابارتونون ان ا بارتيغ دو رون ان زيرو لا فالور ابسول ديال يو ان فوا في ان اي انفيريور او ايغال ايبسيلون. وهذا الشيء هو اللي باغي نوصل ليه انا وياكم. شوف كيلكو سوا ايبسيلون اكزيست ان زيرو كيلكو سوا ان ان سوبر ايغال ان زيرو امبليك لا فالور ابسولو دو ان فور في ان صغر من ايبسيلون. دونك هذا الشيء هو اللي وصلنا ليه. وهذا الشيء اشنو معنيته دونك دابخي لا ديفينيسيون. دونك هذا الشيء معنيته دونك يو ان فوا في ان طون فيغ زيرو سكيل فالي ديمونتري. Très bien. Et donc, la démonstration, je vous remercie de vous remercier. Donc, je vous remercie la démonstration, je vous remercie l'étape. Alhamdoulilah, je vous remercie les vidéos, je vous remercie YouTube. Donc, je vous remercie de 10 ou 15 ans. Allah, je vous remercie de la partie ou de la vidéo. Je vous remercie de vous remercier la démonstration. Je vous remercie après ou à l'abdal, je vous remercie de vous remercier la démonstration. Je vous remercie de vous remercier la démonstration. Donc, je vous remercie de vous remercier la démonstration. Inch'Allah, je vous remercie. لا فيديو ومن هاد لا ديمونستراسيون. بغيت نشير واحد المساله قبل ما نختم الفيديو. جمعوا راسكم شويه الشباب, جمعوا راسكم. المهم هاجيكم كلام شويه قاصح ولكن مصلحتكم. علاش؟ تبارك الله كاين واحد مجموعه منكم كيشوفوا الفيديو لي فيديو اللي درناهم لي بارتي بريسيدون سواء في نومبر غيا سواء في لي سويتش. كاين اللي كيتفرج وكيقدر يكمل الفيديو حتى الاخر, ولكن راه بزاف من الناس اللي كيدخلوا كيشوفوا لي فيديو راه ما مكمليش الفيديو حتى الاخر. المهم كاين اللي يقدر يستغرب باش عرفتي بس هذا الشيء, راه هادشي كنعرفو من لي زاناليز اللي كيجيوني في فلاشين في يوتيوب. دونك راه هادشي عادي, راه ماشي شي حاجه, راه لي زاناليز ديال اللي كيطلعوا ليا
ديال المشاهدات ديالكم الفيديو راه كتبين ان بزاف ما كيكملش الفيديو، وهذا راه للاسف راه عيب دابا ولا ردوا البال. ما هذيك القضيه ديال كتبقى تدير الفيديو تحطه في اغوغاردي بلو طار راه هي مزيانه وفي نفس الوقت راه خايبه، راه شحال من وحده تقدر تخرج عليك تخلي بقا تجمع انت لي فيديو اغوغاردي بلو طار تيولي 500 و600. دونك مزيان ترد ان فيديو اغوغاردي بلو طار لك شي ما تساليش بطبيعه الحال، لان بعض المرات كيكون عندك اولويات، ولكن حاول تكملوا لا فيديو، راه ما غاديش تاخد ما غاديش تبروفيتي من مزيان من الفيديو ومن لا ديمونستراسيون ومن داكشي اللي كنقول لكم في لا فيديو الا ما كنتيش كتكمل، راه كتبحال كتقتل كتاخد شويه ولا شي حاجه صافي كتمشي، ما غاديش تستافد مزيان. دونك الله يرضي عليكم كملوا لا فيديو. لا دوزيام شوز، علاش خاصكم تجمعوا راسكم؟ راه اليوم سي لو 21/11، راه بقى لكم تقريبا 6 اسابيع ليكزامان فينال، بقى لكم تقريبا 6 اسابيع. كندوي بطبيعه الحال بالنسبه للناس اللي انسا انسام اف اس تي اف اس، بالنسبه للناس اللي في البريبار عندهم ما عندهمش اكزامان فينال، دونك عندهم دي دي اس يعني من فتره الى فتره ديما دي دي اس. دو ميم بالنسبه للانسا والانسام راه دوك كاين دي كونترول ابري افون ليكزامان، مي ليكزامان فينال راه باقي لي او بريسك 6 سيمانات و راه الوقت كيدرك، غتبقى تخلي لي فيديو اولا تخلي الريفيزيون كتراكم عليك حتى الاخر راه غادي تمشكلكم. دونك عندي نصيحه وكل واحد راه هو اهل ما كتادرى بشي عاديه، حنا كنبغي لكم غير الخير. اذا هذه انت توجيه لاحظت الملاحظه في زاناليز ديال لي فيديو، كاين تبارك الله اللي كيشوف لي فيديو، اخرين كاين الناس اخرين اللي عندهم ظروف ربما اولا كاين اللي كيتعكز بعض المرات، راه الوقت كيدرك. اذا كنتمنى ان الفكره تكون وصلت طبيعة الحال. إذا استفدت من الفيديو ما تنساش الضغط على زر الإعجاب واشترك في القناة إذا مازال ما اشتركتيش، ومشاركة الفيديو مع زملائك اللي يكونوا باقيين حتى هما محتاجين هاد النوع من الفيديو، تقدر يكونوا حتى هما صايبين مشاكل في لوكور ديالهم. طبيعة الحال إذا كانت عندكم شي فكرة ممكن لكم تخليو لنا في الكومنتار. سبحان الله بحال نكشف إلى أنسكت كواتوب ليك. نشوفكم إن شاء الله في الفيديو القادم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.